واہ، واہ، دا تینا اوریجنل نا کپ ٹی۔ اچھا، دا نن تے ہفنگ کپنہ تا، دا مخلوق امر جنگ کریکہ، امر انت کریکہ۔ بس۔ اچھا۔ اچھا۔ پیرنگ آک پارہ، بہادری دلیری نا وخت کرے ہمے مسنے۔ ہائے، ہائے۔ عقل تننگانے پدا جنگ مسنے۔ صحیح، صحیح۔ تو سنگت آک داسہ تولوک کن رکشہ ٹی اور براہوئی سے نا رکشہ۔ چڑی دستار کن صدقہ مریوک تینا صدری آ۔ امر گیرام کن تینا ثقافت براہوئی آ۔ امر گیرام کن تینا ثقافت۔ تو سنگت آک، رکشہ آن دڑنگان ننا محترم آ دوست انور حسین بولانی ولدا ننے بھاز تولفینے کار اسے ٹی۔ داخس انت رکشہ تا، موٹر سائیکل آتا چرینگیوہ، اینو آ بھلو بخت اسے کار اسے ٹی تولوکن بولانی صاحب تون۔ مہربانی کرینے دیک ننے، جاوید جھالاوان صاحب آ، اونا نمے انشاءاللہ نشان ایتنہ ہرا میوزیم ءِ تہ، ہرا براہوئی ثقافتی گڑاتے مچ کرنے، تخانے اور سنبھالانے اور تینا ثقافت کن، تینا کلچر کن بھلو خذمت اس کرنے، ہمو کل گڑاتے انشاءاللہ نمے نشان ایتنہ۔ خلق براہوئی آباد ءِ خنان تو ننے بھاز خوشی مس کہ تینا براہوئی تا ڈیہہ ئنا اسہ ہندنو علاقہ سے ہرادے براہوئی آباد پن ءِ تہ تخانو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر جوڑ مسنے، ٹھیک ٹھاک، طبیعت آک ٹھیک ءُ، پین سنگت آک، ایلم، پین پین جوڑ مسنے۔ سفر مسافری پین خیر مسنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت آک، سکندر براہوئی نا سلام قبول مرے۔ قوم آک ہمے زندہ ءُ ہرافتا ثقافت زندہ ءِ، ہرافتا زبان زندہ ءِ، ہرافتا کلچر زندہ ءِ۔ ثقافت ءِ دیر زندہ کیک؟ اسٹ تو قوم انا ہر فرد، ہر بزغر، ہر چنا، ہر نیاڑی، ہر نرینہ قومی ثقافت ءِ زندہ کننگ کن تینا کڑد ءِ ادا کیک۔ ایلو ہندا کہ قوم ٹی ہندنو بندغ دڑد تخوکو پیدا مرہ، ہندنو دڑد تخوکو ودی مرہ، ہرافتے پین زیات گڑتی مریک تینا ثقافت ءِ رکھنگ نا، تینا قوم نا ثقافت ءِ محفوظ کننگ نا، ہرافک ہمو رد اٹ کوشش کیرہ۔ نن تو اینو ہندنو شخصیت اس ساڑی ءِ ہرا براہوئی قوم ئنا ثقافت ءِ، بلوچستان نا ثقافت ءِ زندہ کننگ کن بھلو کڑد اس ادا کرینے۔ نن اینو کوئٹہ ٹی بسنن جناب جاوید جھالاوان بنگلزئی صاحب نا وتاخ آ۔ دا ہمے بندغ ءِ ہرا ننا قوم ءِ، ننا زبان ءِ اور ننا ثقافت ءِ زندہ کننگ کن تینا جیب آن کوشش کننگ، مختلف براہوئی ثقافت نا گڑاتے، بلوچستان نا ثقافت نا گڑاتے مچ کننگ کن اسہ کوشش اس کرینے اور داسہ نن نمے نشان ایتون کہ انت انت گڑا داڑے او مچ کرنے تخانے۔ تو جاوید صاحب، بھاز مہربانی نما، اسہ تو نن اچانک بسن چھاپہ خلکن تو نما ٹائم ہم ہلکن نن۔ ہاں سر، مسئلہ فائل نن تقریباً فارغ اسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دا امرو شوق اس، دا شوق ءِ گنوکی پارہ، دا امرو گنوکی سے ایک دم گڑاتے تینا کمرہ مچا قبضہ کرینو، دا گڑاک مچ تخانس تا، او the time ءِ نے ہلیرہ، وخت ءِ نے، پیسہ ءِ نے، دا ہرا شوق ءِ؟ بس سر، قوم اتون وطن تو ڈغار تو ہراٹے مہر محبت مریک تو انسان کرے، گڑا ہمو گنوکی نا ہمے حد اسکان، آخری حد اسکان ہم کائک۔ بنیادی شوق، ای مالو ہم پارینٹ، داسہ ولدا واپس پاروٹ کہ دا کنا پیر انگا کماش محمد افضل بنگلزئی صاحب نا۔ اچھا۔ جی ہو۔ ہمو تسلسل ءِ، ہمو گڑا یعنی برجا تخنگ کہ ننا ہموڑتون اوار کمک کرسا ہننگ ان۔ اور داسہ تو سوشل میڈیا بس نم بسر گڑاس پین سنگت آک ہرا کہ نما اولیکو ویڈیو اسکہ کنا خلپہ دا وتاخ نا، اوکا پد تقریباً ہزار آ مخلوق آک نن تو رابطہ کرینو، ماشاءاللہ۔ ہننگ بننگ تا۔ اور گڑاس سنگت ہندن اریر کہ او پاریر کہ بھئی نن تون ہم گڑاس تخوک ارے گڑا تینا نمے ٹیکی تینہ تا۔ واہ۔ ایڑے یکہ تموکو داڑے اردہ کہ مریرہ جوان خننگک۔ صحیح، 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 صحیح۔ تو اٹ سال آن دا کاریم، دا گڑاک مچ مننگ ٹی او اندازہ ارے کہ اخہ سال نا دا محنت ءِ؟ سر، دا تو بنیادی ننا تینا یعنی خاندان نا خاہوت نا گڑاکو۔ اچھا۔ باوہ پیرئی ءُ۔ تقریباً صحیح۔ داٹی روپی ٹی 12 نا کرے ننا تینا۔ واہ۔ جی۔ بندغ آتا ریسپانس انتے، بندغ آک دا گڑاتے خنیرہ، خوش مرہ، محبت ملیک، نفرت ملیک، انت سمجھرہ؟ سر، ریسپانس بھاز جوان ملیک۔ ماشاءاللہ۔ یعنی تینا براہوئی مخلوق آن علاوہ داڑے خدو کرسمس نا ڈے اسکہ، عیسائی تا حالانکہ عید پاننگک۔ ہاؤ۔ ہمو دے ٹائم عیسائی مخلوق بس داڑے نن تو رابطہ کرے، حساب کتاب دا ہوئے کہ بھئی ننا پروگرام عید مرے، ساتھ ساتھ ننا ہندا خوانہ کہ ننا ہرا کہ یعنی بھلا پروگرام ءِ اوٹی نما گڑاک ہم تخوک مریر تاکہ ننے پین جوان لگے۔ ماشاءاللہ، کرسمس آ۔ کرسمس نا دے۔ تو ننا انگریز سنگت آک ہرا اریر ہمو بنر انتئے کہ دا ننا چینل ءِ امریکہ ٹی او برطانیہ ٹی بھاز ہرہ کہ بھئی نما کرسمس نا دے آ نما بندغ آک ننا سامان تے درینو او دا اسہ حساب اٹ نن شکر گزار ان تینا کرسچن دوست آتا کہ ہرا ننا کلچر ءِ خوش تخار او تینا کرسمس نا دے آ دا گڑاتے۔ اچھا، گڑا دا گڑاتے دریر ہمیڑے تخار اور معنی ڈسپلے کریر تا؟ جی، او ڈسپلے کریر تا۔ او تینا او پروگرام ءِ کریر، ارا دے مسہ دے اسہ اللہ مالا عید اسے آخر چلینگک اوفتا ایلو۔ صحیح، صحیح، صحیح۔ اوکا پد ولدا واپس ایسر تا۔ داسہ دا زو تیٹ پشتون کلچر ڈے اسکہ۔ ہاں، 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 ہاں۔ کنا خیال پین تو یک و نیم اس شاید غالباً مننگ ءِ تے۔ تو اوفتا ثقافت تو ننا ہم تقریباً حد اس اسکا اسہ ایلو تو ملک۔ تو او سنگت آک ہم بسر کہ بھئی انت پارہ تہ ننا ہم پروگرام اس ارے گڑا نن تو نم تعاون کبو۔ پا بھئی انت اس کہ نمے خوش داکا دننگ کیرہ۔ او مسلمانک دریر تا تینا پروگرام ایلو کریر، حساب کتاب دا وے ولدا منہ دے آن پد واپس ایسر تا۔ پدا ننا ایم بی اے صاحب کرے، ننا شکریہ ہم ادا کرے کہ بھئی نم نن تو تعاون کرے، کمک کرے۔ صحیح، صحیح۔ اچھا جلال صاحب، دا گڑاک ہرا تو بندغ محبت کیک، تینا چنا آن با مرہ۔ ہاں، بالکل چنا آ وخت دوست۔ بالکل، بالکل۔ تو دا سنگت آ وخت دیر تا خوف مفنہ کہ آ گم مرو، گڑاس خوف مریک سر، خوف بھاز حد آن زیادہ مریک، ولدا پدا بندغ ءِ ہروئی تمک کہ یعنی بھروسہ ای اسے کہ آہا۔ ہاں، ہاں، ہاں۔ اگہ پد it reference تروکو تے ہرا کہ راہی کرین تے اے سنگت ءِ مروئی تمک، اگہ ای نا جوانو ایلو اس اسکہ تو گڑا نن ایتنہ۔ اچھا، ایہن تو داسہ دادے نن چرینگون، اسہ اسہ گڑا نمے آن ڈیٹیل ہرفون۔ مختصر نم بنفوک انت انت خاص گڑاک داڑے تخوکو نما ہندا میوزیم ٹی؟ سر، داڑے زغم آک تخوکو ہراکہ خان آف قلات نا مختلف یعنی جنگ آتیٹی استعمال مسنو۔ صحیح، صحیح۔ اور براہوئی ثقافت تو ڈل مس، چاشاک مس، زمینداری ایلو ٹی داک اریر، نسخل ارے، رزان آک اریرک۔ اور نیاڑی تا حوالہ ٹی کرے، ہرا گڑاک کہ زیور آک اے ٹائم استعمال مسنو، توک ءِ، دوخوار ءِ، ماشاءاللہ۔ کنڈیک مسر، ہار پاننگرہ، اور گڑاس پین چندی سامان تخوک سر۔ صحیح، صحیح، صحیح۔ داسہ دا ماشاءاللہ دا وخت اسکان اسہ نم بھاز بھلو کمرہ اس دو کرینورے، اوٹی نم دا گڑاتے ڈسپلے کیرے۔ نما است ئنا انت خواہش ءِ؟ دادے بروکا وخت کہ امر خننگ خوارے، انت نما خواب ءِ؟ سر، بروکا وخت کہ نن کوشش کین، اخس کہ ننا وس غریبی ءِ کہ دادے پین مزید ودفن اور جوان سے جوان کین تے۔ اچھا۔ تو نم انت کلہو ایتورے تینا ورناتے، تینا قوم ءِ کہ بھئی ثقافت انت کہ ضروری ءِ، انت کنے نن انت کین، ورناک انت کیر، بروکا مستقبل کہ نن انت کین؟ سر، اگہ نن تینا تاریخ اس براہوئی پائک کہ نن 700 سال قدیم ءُ یا اوکان بڑزا ننا گیشتر انت اس قدیم ءُ تاریخ اس ارے۔ ریاست قلات نا تینے اگہ نن پانہ کہ ریاست قلات ننا ءِ تو گڑا نن تو گڑاس ہندنو ایلو ہم مرے کہ نن پین مخلوق ءِ پان کہ واقعی نن اسہ ریاست اس نا مالک اسونہ۔ واہ۔ لیکن جاگہ جاگہ ننا غلطیک مسنو، جاگہ جاگہ ننا ہمو کمزوریک مسنو کہ نن اینو میری نا ہرا کہ ماڑی ءِ اودے نن ہرن کہ یعنی ہنانے اسہ کپی اس جوڑ مسنے۔ اللہ اللہ۔ اور ساراوان جھالاوان نا سردار آک ماشاءاللہ کل تا آسودہ و خوشحال ءُ، حد آن زیادہ آسودہ و خوشحال ءُ۔ اگہ دا تینا ہمے زکوٰۃ نا دہمیکو حصہ ایترہ، ای پاوہ دا میری نا کرے ماڑی پدا جوڑ مننگ کیک۔ اللہ۔ اور دا جدید دور اٹی ہرا ٹائم کہ نن داخل مسنن کہ اینو ننا حال دادے کہ یعنی ننا چنا کرے تینا وخت ئنا گڑا تپک۔ ہاؤ، بالکل۔ اونے آن براہ راست ہرفک کہ بھئی دا انت اسے، دانا کاریم انت اسے کہ دانا پن انت ءِ۔ ہائے، ہائے۔ اور دا ہرا کہ ٹی وی نا کہ جدید انگا ماحول کہ بسنے نا، دا ننے تقریباً ننا ثقافت آن اور بھاز مر تخانے۔ صحیح۔ تو اے گڑا کہ نن پانہ کہ یعنی واپس تینا ہمو نسل آتے ٹرانسفر کننگ کے یا نسل آ کے واپس ہمو گڑاتا نشان تننگ کے کہ بابا ننا پیرہ، ننا باوہ غاک دا گڑا کہ استعمال کرینو، اودے مستی دننگ کن کرے، گڑا نن دا شوق اٹی کہ ہرا ٹائم کہ بریسہ تو گڑا دا گڑاک کرے کل محفوظ ہم نے تو مریرہ اور بروکا ہنوکا سنگت آک نے کم از کم یعنی پاننگ ہم کیسہ کہ بھئی کنا ثقافت کرے، کنا تول بش ٹی ہرا گڑاک استعمال مسنو، او دا گڑاک مسنو وخت اٹ۔ اگر جاوید جھالاوان مچ کننگ کیک تو اسہ نواب اس انتئے مچ کننگ اوڑکہ بھاز آسان ءِ سر۔ اوڑکہ بھاز آسان ءِ۔ اوڑکہ دادے کہ او صرف تینا زبان آن اسہ کال اس مخلوق ایتے، اسہ پیغام اس مخلوق ایتے نا۔ ای پاو دا گڑاک ہرا کہ نن اگہ 30 40 سال اٹ مچ کرین تا او ارا they it much کیرہ تا۔ دا وجہ ان کہ اوفتا تعلقات آک بھاز وسیع ءُ۔ حقیقت۔ و دا مخلوق ہم مہر تخک کہ بھائی کنا سردار دہن پارینے یا کنا نواب اس کلہو اس کرینے۔ تو لبیک کیک زو تینا ہمو گڑا ءِ رسیفک۔ بہرحال نن شخصیت پرست ہم ارین نا۔ اگہ ای ہمو پیغام ایلو کیو تا تو او گڑا مچ مننگ مفک۔ اگہ سردار نواب اس یا اسہ قیادت اس اوکہ پاننگ کیک تو ولدا او آسانی ٹی مچ مریک۔ واہ، واہ۔ تو سنگت آک، جاوید جھالاوان صاحب نا ہیت آتے بنگن یقین چاس کہ اسہ جذبہ اس بس۔ اسٹ تو ہمو ہیت آ انکار اف کہ جاوید جھالاوان صاحب نا دا بھلو خذمت اسے۔ دا ہندن خذمت اسے کہ دانا ہچو مٹ اس اف، ثانی اس if. Aloe ہنداد کہ جاوید صاحب پائک کہ اگر جاوید صاحب دا گڑاتے مچ کننگ کیک تو نواب اس، سردار اس انت کننگ کپک؟ او بھلا گڑا اہم ءِ کہ اوفک اگر قوم ءِ پار کہ بھئی دا گڑا ءِ مچ کروئی ءِ، ننا بروکا وخت اکن، ننا تاریخ ءِ، ننا ثقافت ءِ زندہ کروئی ءِ تو انت مفک۔ کنے یقین ءِ کہ the video ءِ ہننگ آن پد ننا بھلاک، ننا نواب آک، ننا سردار آک ضرور ہندا گڑا غور کرور۔ سردار آک، نواب آک، نما سیاست آک ننا خن تیا، نن نما رند اٹن، لیکن ہندا کاریم ءِ کبو، دو تفوک نمے عرض ءِ کہ تینا کلچر ءِ زندہ کننگ کی کوشش کبو۔ او قوم ءِ پابو کہ ہرا کلچر ننے خبر ءِ کہ اسٹ تو ننا دمب آتے ہمیکا انت کیرہ، کشرہ، ہمو گڑاتے مخلوق کائک بہا کیک، ہموڑان توبو تا۔ ایلو ہند گڑاس ہراڑے ارے اودے محفوظ کیر۔ اگر دا وخت آ ہم جاگہ اس اف تو جاوید اسک سر کیر، ننے یقین ءِ کہ جاوید جھالاوان اسک دا گڑاک محفوظ ءُ۔ دا محفوظ ءُ، دا اینگ دانگ ہنپسہ۔ او اوڑا پد اسہ باقاعدہ بھلو میوزیم اس جوڑ مرے، ہراڑے بلوچستان نا ثقافت، براہوئی نا ثقافت زندہ مرے۔ بھاز مہربانی، بھاز مہربانی، بھاز مہربانی جاوید صاحب، نم ننا مجاہد ارے۔ سنگت آک، ای اسہ مجاہد اسے نا جاگہ بسنٹ۔ دا ہمے جاگہ ءِ ہراڑے کنے سکون ملک کہ کنا ثقافت نا گڑاک محفوظ ءُ داڑے۔ تو اللہ تعالیٰ جاوید صاحب ءِ پین ہمت ایتے، صحت ایتے، طاقت ایتے کہ پین ہندنو گڑا مچ کے، اور نمے ہم اللہ تعالیٰ طاقت ایتے، ہر بندغ ءِ شعور ہندا مرے کہ تینا ثقافتی آ گڑاتے مچ کے۔ تو انشاءاللہ دہنو پروگرام نن کرسا کرون، دا براہوئی ٹی وی آ دہنو پروگرام نمے پین نن نشان ایتون۔ تو دا وخت کن ننے اجازت ایرے۔ اللہ حافظ۔